سلامتی مہرواناں۔ مہرواناں، دوشی میں یک فلم چارتا، پلین اے، پلین بی۔ مرچی ریویو کنے، مرچی گپ جنے فلم اے، فلم بی ءِ سرا۔ بلے ایشی ءَ ساری اگہ اے فلم ءَ شما چارگا ئے، اگہ چارتا، اگہ چارگ ءَ لوٹ ئے، گڑا شما کرا پلین سی، پلین ڈی ہم بہ بی۔ نی شما جیڑگا ئے کہ پلین ڈی، پلین سی چی ئے؟ پلین سی ایشیں کہ اے فلم ءِ چارگا شتریں کہ تو فیس بک ءَ ویڈیو بچار، اگہ پلین ڈی ایشیں موسم سردیں، کمبل ءَ پر دے وپس۔ مرچی ریویو کنے فلم پلین اے، پلین بی، تمنا بھاٹیا، رتیش دیشمکھ ءِ۔ مہرواناں، رتیش دیشمکھ یک سکیں بہترین آرٹسٹ ئے، پرسنلی منا سک باز دوست بی، آئی کامیڈی ٹائمنگ سک باز شوقیں، و ہرچ کردار توکا جان مان کنت۔ اسپیشلی فلم ایک ولن من چارتا، منا سک باز دوست بیتا، ایشی ابید ہمیچو کامیڈی کریکٹر منا دوست بیتگا۔ و تمنا بھاٹیا ہم شریں آرٹسٹ ئے، ایشی ءَ ساری ما ایشی بازیں فلم چارتا، گوستگیں روچی فلم ببلی باؤنسر سرا ما ریویو داتگ ات۔ تو اے فلم ما نزاناں رتیش دیشمکھ، تمنا بھاٹیا وڑیں، اے وڑیں مزنیں آرٹسٹ آں، اے فلم اوں سائن کتا۔ گپ جنیں فلم پلین اے، پلین بی ءِ سرسری قصہ ءِ سرا۔ ایشی ءِ قصہ سمپلی کستیں یک ڈیوورس لائر ئے کہ سک مشہور ایں، چونکہ آئی کریکٹر ءَ پلے کنگا ایں رتیش دیشمکھ و دومی نیما یک میچ فکسر ئے بزاں تمنا بھاٹیا۔ اے دوئینانی اپارٹمنٹ بزاں کمپان ہمے کار ءِ جاگہ یکیں بنگلہ ءِ توکا ایں، دوئینانی ڈیلی نوک چوک بیتیں یک دومی گون گپا۔ تو کل ملا کشیں سر اے فلم ءَ منی سر درد داتا۔ اے فلم نیٹ فلکس ءَ ریلیز بوتا، نہ اے فلم ءَ قصہ ئے است، نہ شریں ڈائریکشن ئے است، نہ شریں اسٹوری ئے است، نہ شریں سانگ ایشی ءَ ما۔ ہاں، البتہ اے بیتا کم و باز رتیش دیشمکھ ءَ وتی ایکٹنگ ءَ چہ کم و باز فلم کور کنگ ءِ کوشش کتا، ادروائز اے فلم توکا اے وڑیں ہچ چیز نیست کہ تو شما چارگ ءَ مجبور بہ باں۔ منا اے فلم پرسنلی ہچ باز، مطلب، ہچ دوست نہ بیت۔ اگاں کسے چارگ لوٹی وہ شر ایں، بلے اے مطلب ٹائم ءَ سک باز ویسٹ کن، ایش توکا سکگ ءَ ہچ چیز نہ رسی۔ سلامت باتے۔